دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شربندہ ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مروچی ما گپ کناں سفر نامگ ءِ سرا۔ مرچی باندا میڈیا ءِ دور ایں، ڈیجیٹل دور ایں، ما شما گندگا ایں کہ بلوچانی تہا چہ بگر یا کہ ایندگہ راجانی تہا ہر جاگہ بلاگر ہستاں کہ آ جتا جتائیں رنگاں، جتا جتائیں جاگہانی یا کہ وتی سفر ءِ، وتی قصہ ءِ حالا یا کہ گوں توار ءَ گوں عکس ءَ دئیگا یاں۔ بلے ایشی چہ پیش زمانگانی تہا، گوستہ زمانگ ءَ کہ انسانی زندگی ءِ تہ ءَ میڈیا نہ بوتہ یا کہ ڈیجیٹل نہ بوتہ یا کہ نبشتہ کاری نہ بوتہ، گڑا آ وہداں ایشانی تب چون بوتہ؟ سفرنامہ کدی اور کجام زمانگ ءَ دنیا ءِ تہ ءَ اتہ اور بلوچ لبزانک ءِ تہا سفرنامگ ءِ سرا چے چے نبشتہ کنگ بوتہ اور کجام ٹیکنیکانی سرا سفرنامہ نبشتہ کنگ بی؟ مرچی ما ہمے سرحال ءِ سرا گپ کناں۔ مئے ہمراہیں مئے دیدگیں سنگت واجہ مجاہد بلوچ کہ واجہ مجاہد بلوچ وت سفرنامہ ءِ سرا ایم فل کرتہ اور انوں پی ایچ ڈی کنگا ایں شہ بلوچستان یونیورسٹی ءَ۔ اور آئی بازیں کتاب ءُ کاراں پٹ ءُ لوٹانی کرتگ انت کہ آیانی تہا یکے بنزہیں، شش کتاب انت کہ آیانی تہا یکے بنزہیں، دومی دو بہرانی تہا دردانی سفر گران ایں اور سیمی یکے استیں سائنس ءُ بنی آدم، زند ءِ گورگند ءُ چمانی سیمسر۔ کہ مجاہد بلوچ ءَ وت اوں سفرنامہ ءِ جند اوں نبشتہ کرتہ، وتی یکے ملکی اور درملکی اواراں کہ آئی تر ءُ تابانی سرا، بلے مرچی ما سرپدی زوراں۔ منتوار مجاہد بلوچ، تو آہتے دیوان ءَ۔ اچھا، تو پیسر ایش کہ ہمے سفرنامہ ءِ من دو جستاں یکجا ہما کننش کہ سفرنامہ ءِ ءُ سرگوست ءِ تہا فرق چی ایں اور سفرنامہ ءِ تکنیک چی ایں کہ ہما کہ نبشتہ کنگ ءِ ٹیم ءَ کہ تو آ سفرنامہ گوشگ بی، ہما کجام تکنیکانی سرا نبشتہ کنگ بی؟ بچا شمس، سفرنامہ گوں سفر ءَ بندوک انت۔ ابید سفر ءَ سفرنامہ نبشتہ بوت نہ کنت۔ اگاں وہدے کہ ما سفرنامہ ءَ بچاراں تو سفرنامہ ءِ روایت مارا چہ بازیں وہد ءَ گندگ ءَ آیگ ءَ انت، بلے گوں وہد ءِ ہمراہی ءَ سفرنامہ ءِ ازم جتا گیشتا، آئی ءِ راہ ءُ رہبند گیشینگ بوتگ انت۔ چوشکہ ما تئی سوال ایش کہ سفرنامہ ءُ سرگوست ءِ توکا پرک چی انت؟ سرگوست گیشتر انسان وتی جند ءِ سرا یا کہ ہرچی گوزیت ءُ آ وتی جند ءِ فیلنگ ءُ مارشتاں بیان کن، آ تک وتی جند ءَ محدود بیت۔ بلے وہدے کہ گپ سفرنامہ ءِ بیت انت، گڑا سفرنامہ ءِ توکا تئی جند ءَ علاوہ تئی چپ ءُ چاگرد، آ جاگہ ءِ موسم کاہاں، آ جاگہ ءِ نند ءُ نیاد آ مردمانی کاہاں، اودے مردمانی تب کاہاں، آئی مذہبی چست ءُ ایرانی بابت ءَ نبشتہ کرت کنے، آہانی چاگرد ءِ بابت ءَ، آہانی شری ءِ بابت ءَ، آہانی ہرابی ءِ بابت ءَ۔ ما گوشت کنگا ایں کہ سفرنامہ نویس ایوک ءَ وتی ہمراہی ءَ ہرچی کہ گندیت ءُ ماریت، آہاں نبشتہ ءِ دروشم ءَ مردمانی دیما کاری، ما آہارا سفرنامہ گوشت کنگا ایں۔ اور سرگوست ءِ توکا جند تئی جند ءِ سرا ہرچی کہ گوزیت انت، تو صرف وتی جند ءِ گاں بیان کنے۔ بلے سفرنامہ ءَ تو چہ وتا ہم در کائے کہ ہما ملک ءَ روئے یا ہما چاگرد ءَ روئے یا ہما سوسائٹی ءِ توکا کہ تو روئے، اودا ترا بازیں چیز یکیں رنگ ءَ، مطلب، تو وتی سفرنامہ ءِ تہا کارے، آرا چپ ءُ چاگرد ءَ وتی مارشتاں ہوار کنے ءُ نبشتہ ءِ رنگ ءَ کارے، ءُ ما آرا سفرنامہ گوشاں۔ سفرنامہ ءِ چنچو تہر گوشگ بنت، چو کہ نیکراہی ایں یا کہ آیا چو بوت کرت کن کہ تو یک سفرنامہ ءِ نبشتہ کنگ ءَ صرف کلچر ءِ آئی بہر ءَ بزورے وتی سفرنامہ ءَ بیارے؟ چوشیں است یک لبزانکی سفرنامہ یا کہ نیکراہی سفرنامہ، ایشانی تہا پرک چی ایں؟ سفرنامہ ءِ چنیا بازیں کار مردماں گیشینتگاں یا 8 ءُ 10 ءُ منی دیما کہ ریسرچ بوتگ، من وت آہانی سفرنامہ کرتگاں۔ مطلب ملکی سفرنامہ تو گوشت کنگا ئے، در ملکی سفرنامہ گوشت کنگا ئے، مذہبی سفرنامہ گوشت کنگا ئے، لبزانکی سفرنامہ تو گوشت کنگا ئے، تو روایتی سفرنامہ گوشت کنگا ئے، تو چاگردی سفرنامہ گوشت کنگا ئے، مارشتی سفرنامہ، تژن و بچکندی سفرنامہ، لچہ ءِ دروشم ءَ ہم سفرنامہ بازیں نبشتہ کنگ بوتگ و لکھگ بوتگ کہ ما مطلب ایشاں گوشگ ءَ۔ مذہبی سفرنامہ ایشاں کہ گیشتر تو یک مذہبی ہند و جاہے یا پیر و زیارتی ئے یا مذہبی مقدسیں جاگہے ءَ روئے، اودا ہرچی گندے، مارے، تئی سرا ہرچ وڑیں فیلنگ، مارشت مان، تو آہاں لبزانی دروشم ءَ نبشتہ کنے و دیما کارے۔ اودا گیشتر تو ہما وتی مذہبی سفر ءِ جندا فوکس کنے و نبشتہ کنے۔ ایشاں ما مذہبی سفرنامہ گوشت کنگا۔ مطلب روایتی سفرنامہ ءِ توکا ما گوشت کناں کہ اودا تو یکیں وہدا بازیں چیزانی بابت ءَ نبشتہ کنگا ئے، آیانی چاگرد ءِ بابت ءَ تو نبشتہ کنگا ئے، آہانی سور و آروس بنت تو آہانی بابت ءَ نبشتہ کنگا، آہانی زند ءِ و نبشتہ وڑ و ڈول رہبندانی بابت ءَ، آہانی بازار یک زمانگے پیش ساری ءَ ترا کہ فرض کن حال احوال یک استیں بلوچی تہا، اے تو گوشت کرت کنے کہ ہمے حال احوال یک سفرنامہ ءِ بہرے بوتا یا ہستیں؟ ہاں، بلوچانی تہا کہ حال احوال بوتگ، ما ایشرا گوشت کنگا ایں کہ اے چوشکہ بلوچانی کرا بنداتی وہدا نہ میڈیائی بوتا، نہ دگہ چست و ایری بوتا، نہ دگہ سرپدی بوتا۔ تو آ وہدا چوشکہ مردماں سفر کرتا کہ یک جاگہے ءَ چہ دومی جاگہ ءَ شتگاں، آیانی سرپدی ءِ ہاترا ہچ نہ بوتا۔ تو اے روایت بلکہ مرچی تک ما گوشگا ایں کہ رودرتکی بلوچستان ءَ ہم ہستیں کہ اودا تو چہ کسے ءَ اگر چہ ہبر یا چہ حال مگرے تو آ ایشرا وتی واسطہ خراب سرپد بیتیں۔ ایشی ءَ را ما اے واسطہ سفرنامہ گوشت کناں یا زبانی سفرنامہ گوشت کناں کہ آ وہدا مردم ءِ سرا، یعنی آ ہند ءِ سرا ہرچی کہ گوستا، تو اودے ہور بہ بی یا اودے ڈکال بہ بی، اودے کشت و کشاری بہ بی، اودا مرگ بہ بی، اودا دگہ حالے بہ بیتیں، تو آ اے درساں باقاعدہ آ اے دگہ ہمے مردماں کہ آرا چہ ہبر گرگا ایں، آ اے درسیں وتی ہما ہند ءِ چیزاں آناں بیان کن۔ ما ایشرا یک آ وہد و دوراں ایشرا یک سفر ءِ حالے یا سفرے گوشت کناں۔ اگاں مرچی دور ءَ ما بچاراں کہ سفرنامہ جدید نثر ءِ توکا نبشتہ کنگ بوگا ایں کہ آئی ہما ازم کہ ٹاہینگ بوتا، بلے گوستگیں وہد و دوراں سفر گوں سفر ءَ بندوک بوتا۔ چوشکہ مئے علاقہ ہم بوتا، بازیں مردم حج ءَ مطلب شتگاں، پدا اتکگاں مردمانی کرا وتی سفر ءِ گپ جتگاں، ما ایشرا ہم سفرنامہ یک دروشمے گوشت کناں۔ چوشکہ کشتی و بوجیانی سرا مردم تو گوشگا ئے کہ بمباسہ ءَ شتگاں، ہندوستان ءَ شتگاں، دگہ جاگہ شتگاں، ما ایشاں ہم سفرنامہ ءِ رنگ و دروشم گوشت کناں۔ تو ایشاں سفرنامہ ءِ رنگ باز گندگ ءَ کئیت۔ ما بچاراں تو بلوچانی کرا ہم مارا اے وڑیں چیز گندگ ءَ کئے کہ مئے پیریں کماش وتی گپاں جناں، تنے وہدی بلوچ کہ یک جاگہے شتگاں، ما آیاں زبانی سفرنامہ گوشت کناں کہ آ زبانی رنگا مردماں آہانا وتی سرا ہرچی گوستا وتی سفر ءِ تہا آہاں زبانی رنگا آہانا بیان کرتگاں۔ تو ایشی ءِ توکا مارا کم و باز سفرنامہ ءِ رنگ و دروشم کئے کہ ما ایشرا زبانی سفرنامہ گوشت کناں۔ اچھا، اے تو گوشت کرت کنے کہ بلوچی ما زبانی کہ ما اورل ہمے وڑ کہ ہسٹری ایں، یا کہ شاعری ایں، یا کہ لبزانک ایں، ردانک ایں، یا تو گوشت کرت کنے کہ ہما زمانگاں زبانی کہ رواج گپتا، شروع بوان بوتا، پدا نبشتہ رنگا اتتا، مرچی چوکہ بلاگانی شکلائیں سفرنامہ مئے ایریانی تہا۔ گڑا دنیا ءِ تہا اولی سرا تئی خیال ءَ، شما تو چے سرپد بے کہ دنیا ءِ تہا سفرنامہ اولی سرا کئے نبشتہ کرتا یا کجام ایریا ءَ نبشتہ کنگ بوتا؟ اچھا، سفرنامہ ءِ بابت ءَ بازیں خیال و لیکہاں، یک گپے نہ کہ من بگوشیں کہ دنیا ءِ اولی سفر، مطلب بازیں مردم گوشی کہ فرعون ءِ آخرت ءِ قصہ، اے دنیا ءِ اولی سفرنامہ گوشگ بیتیں کہ مصر ءِ توکا نبشتہ کنگ بوتا۔ و دگہ بازیں مردم خیال و لیکہ کاری کہ گوں آیاں تپاک کنگ نہ بی، بلے ڈاکومنٹ حوالہ کہ ما وہدے بچاراں تو ہیروڈوٹس ءِ سفرنامہ کہ آ وہدے کہ وتی دنیا ءَ گردیتیں، تاریخ ءِ حوالہ ءَ فادر آف ہسٹری کہ ہیروڈوٹس گوشگ بیتیں، تو آئی ءِ سفرنامہ دنیا ءِ اولی سفرنامہ یا ڈاکومنٹ سفرنامہ گوشگ بیتیں کہ آ ہر جاہ شتا، ہر ہند ءَ شتا، ہر چیز دیستا، ہر چیز مارتا، آہاں ڈاکومنٹ رنگ ءَ باقاعدہ نبشتہ کرتگ و مردمانی دیما آرتا، ما آرا سفرنامہ گوشاں۔ آئی ءَ چہ بعد سفرنامہ پدا ایدگہ ملکانی توکا، چوشکہ ما گوشگا ایں گوں انسان ءِ ہمراہی ءَ، چونکہ انسان کہ وہدے کہ گوں آئی شعور ءِ توکا ترقی ءُ دیمروئی آیان بیتیں، گڑا وہدے ہمراہی ءِ توکا آئی ءِ علم و زانت کہ گیش بوان بیتیں، آ یک ہندے ءَ کہ دومی ہند ءَ رواں۔ مطلب مئے کرا گیشیں مردم گوشگا ایں کہ بغداد ءَ ٹیما مخلوق علم ءِ ہاترا شتا، تو چدا کہ آ بغداد ءَ شتگاں یا بازیں مسلمان ہستاں کہ مشہوریں، مطلب البیرونی ءِ سفرنامہ ءِ بابت ءَ، ابن بطوطہ ءِ سفرنامہ کہ باز دنیا ءِ کلاسک سفرنامہ گوشگ بنت، آ دنیا ءِ بازیں، ابن جبیر گوشگ بیت کہ آ دنیا ءِ بازیں ملکاں یا بازیں ہنداں شتا، بازیں چیز دیستا، تو ایشاں آ سفرنامہ ءِ دروشم ءَ آرتگ و نبشتہ کرتگ۔ ہمے وڑا مارکو پولو کہ دنیا ءِ یک نامداریں سیاحے بوتا یا جہانگولے بوتا، آئی ءَ ہم وتی سفرنامہ لکھتگ و کتابی رنگ ءَ دیما آرتگ کہ ما ایشاناں کلاسک سفرنامہ گوشت کنگ ءَ آں۔ بلے ما وہدے کہ مغرب ءَ چاراں یا تئی مشرق ءَ یا رودرتک یا روبرکت ءَ، تو مارا مشرق ءَ سفرنامہ ءِ روایت جوانیں رنگے ءَ گندگ ءَ کیت۔ یکے و اے بوتا کہ ادے مردم وتی مذہبی مقدسیں جاہاں، چوش کہ کعبۃ اللہ بوتا یا ہندوستان ءَ بازیں پیر و زیارت بوتگاں یا دگہ جاگہ بوتگاں یا بغداد بوتا، اے مردم ہمیش مدام یک جاگہے ءَ چہ دومی جاہ ءَ شتگاں تو اشاں سفر کرتا یا چوش کہ آ وہد ءَ بغداد یک علم ءِ مرکزے بوتا یا مئے مردم بازیں پہ تئی بیفار ءَ دومی دور دوریں جاہاں شتگاں، ہندوستان ءَ شتگاں، بمباسا ءَ شتگاں، کشتیانی سرا، اودا ہم مخلوق ءَ سفرنامہ گوشتا، بلے مشرق ءِ توکا وہدے کہ ما چارگا ہاں مغرب ءِ نسبت ءَ ادا مارا سفرنامہ جوانیں رنگے ءَ گندگ ءَ کیت و مغرب ءَ ما گوشت کناں کہ 17می یا 18می صدی ءَ نوں سفرنامہ ءِ روایت کیت۔ مشرق ءِ توکا ایشی ءِ روایت شتر نام مارا ابن بطوطہ گندگ ءَ کیت، من ترا ساری ءَ گوشتگ البیرونی گندگ ءَ کیت، ابن جبیر گندگ ءَ کیت، دگہ بازیں بوتگاں کہ آہاں سفرنامہ نبشتہ کرتگ و اے تہر ءَ را دیمروئی داتگ۔ اچھا، بلوچی کوہنیں شاعری ءِ تہا سفرنامہ ءِ ربیت چے پیم ءَ گندگ بی؟ ما وہدے کہ بلوچی کوہنیں شاعری ءَ چاراں، اودا یک شعرے کہ بندپتر ءِ لچہ ایں کہ بلوچ آرا مرچی یک ریفرنس یا وتی تاریخ گوشنت و بیان کننت و دیما کارنت، چوشکہ کہ آ گوشگا ایں کہ ما مطلب حضرت امیر حمزہ ءِ اولاد ایں، ما چہ گوں یزید ءَ کہ جنگ کرتاں، ما چودا لڈاں کایاں تئی کرمان ءَ، چہ کرمان ءَ پدا تئی ذکر بیتیں پہرہ ءِ کہ مرچی ایرانشہر گوشگ بیتیں، پدا مکران ءِ ذکر ایں۔ پدا تو چودا کائے سبی، تو سبی ءَ کہ دیمترا تک ہندوستان ءَ روگا ئے، باقاعدہ اے بندپتر ءِ لچہ ءِ توکا مارا سفرنامہ ءِ رنگ و دروشم گندگ ءَ بیتیں کہ آ یک جاگہے ءَ چہ دومی جاگہاں روان ایں و ہمشی ءِ توکا وتی سفرنامہ ءِ ذکراں کناں۔ ایشی ءَ چہ بعد ما شما کایاں بازیں مہری داستان ہستاں کہ اودا ہم سفر ءِ رنگ و دروشم گندگ ءَ کیت۔ مطلب کیا ءَ کہ وہدے کہ ما شعراں وانگا انت، کیا کہ وہدے در کیت انت چہ وتی باہو ءَ، تو آ کہ کیت انت درستیں ہنداں کہ گوزان بیت انت، مطلب شنکانی در ءِ نام آئی ءِ کرا کیت انت، درامبول ءِ نام آہگا انت، گرانی ءِ کہیر ءِ نام آہگا انت، پدا اودا تو روگا ئے کولواہ ءِ نام ءَ، تا کہ لک ءِ کنڈگ ءَ در کئے بیلہ ءَ سر بیت انت۔ باقاعدہ ایشی ءِ توکا ہم مارا سفر ءِ رنگ و دروشم گندگ ءَ کیت انت۔ شے مرید ہم بازیں جاگہ ءَ مطلب مرگاں سفر پرمائینیت و راہ دنت وتی دوستدار ءِ کرا، ادا ہم سفر ءِ رنگ و دروشم مارا گندگ ءَ کیت۔ ایشی ءَ چہ بعد ما ملائی وہد و دورا کایاں، ملا عزت ءِ ہم وہدے کہ ما شاعری ءَ چارگا انت کہ ملا عزت کہ باز درپدر بیت انت تو وتی شعرانی توکا باقاعدہ ذکر کن کہ من تہران ءَ شتوں، من جیونی ءَ شتوں، من پسنی ءَ شتوں، کجام ہند ءَ شتوں، کجام دمگ ءَ شتوں، بلے من مہرک ءِ مٹ ءَ نہ گنداں۔ مطلب آ وتی ہما سفر ءِ ذکر ءَ کن کہ من دنیا ءِ کلیں ہنداں گشتوں، مارا دگہ چیز نہ رست۔ تو ادا ما گوشت کنگا ایں کہ ملا عزت ءِ تہا رنگ گندگ ءَ کہ دیمتر ما رواں مست توکلی، چوشکہ آ یک سمو ءِ عشق ءَ پد یک جہانگولی بیتیں، تو آ سمو ءِ عشق ءَ کہ آرا تاہیر نہ ایتیں، تو آ بازیں کنڈ ءَ مطلب گیشتر تو گوشگا ئے کہ تک سندھ ءَ بگر تک ہندوستان ءَ روتیں، آئی ءِ توکا ہم مارا سفر ءِ رنگ و دروشم گندگ ءَ کئے، بلے ما ایشاں سرجمیں سفرنامہ اے رنگ ءَ گوشت نہ کناں کہ ازمی حوالہ ءَ ہما چیز کہ سفرنامہ ءِ لوٹ آں، آ باقاعدہ چہ ردانک ءَ، ردانک ءِ تہاریں ردانک ءِ نوکیں دور ءَ گوشگ بنت۔ تو پمیشکا ما گوشگ ءَ آں کہ سفرنامہ ءِ رنگ و دروشم اے کہ مارا گندگ ءَ کیت ایں، اے ملائی عہد و آئی دور ءِ تہا مارا جوانیں رنگے ءَ گندگ ءَ کیت۔ جی، انچو کہ تو گوشگ ءَ ات کہ ردانک ءِ تہا نوں ما گپ ءَ اتاں گوست ءِ سرا کہ زی ایشانی تو مثالاں داتاں، انی بلوچی لبزانک ءِ تہا سفرنامہ مطلب کجا سر بوتگ؟ بلوچی نوکیں ردانک ءِ بندات چوشکہ چہ 1951 ءَ کہ مہتاپ اومان ءَ چہ بیتیں، ہمدا چہ بلوچانی بازیں ردانکی تہرانی بندات بیتیں، چوشکہ ما آزمانک ءَ چاراں، آزمانک ءِ بندات ہم چمدا چہ بیتیں، شرگداری ءِ بندات ہمدا چہ بیتیں، ردانک ءِ بندات ہمدا چہ بیتیں، اور رجانک ءِ سوج بندات ہمدا چہ بیتیں، دگہ بازیں تہرانی بندات ہمدا چہ بنتیں۔ تو پمیشکا ما وہدے کہ بلوچی ءِ نوکیں سفرنامہ ءَ چاراں، چوشکہ کہ بلوچی کہ ہمے ریکارڈ سفرنامہ بوتگ کہ واجہ صبا دشتیاری صاحب ءِ انڈیکس ءِ توکا اتکا، آ گوشگ ءَ کہ بلوچی زبان ءِ اولی سفرنامہ کلات ءِ سفرنامہ ایں کہ عبداللہ جان جمالدینی ءَ لکھتگ یا جولائی اگست 57 ءَ۔ بلے وہدے کہ ما وتی کہ ریسرچ کنگ ءَ تو سفرنامہ ءَ تو منا اے سفرنامہ ءَ را من پٹت دیما آرت تو واقعی ایش کہ واجہ صبا ءَ لکھتگ ءَ سفرنامہ ءِ جند درگیت تو ایشی ءِ سرا لکھتگ الف بے۔ تو الف بے من باز کوشش کو کہ الف بے کئے، باز مردم ءَ گو اکبر بارکزئی ایں، بازیں مردم ءَ گو فلانی ایں، من بازیں جست ءُ پد کو، بلے منا اے الف بے اکبر بارکزئی صاحب ءِ جند ءَ را من کال بھی کو، اے بابت ءَ جست کو، آئی ءَ گو من نزاناں، بازیں کماشاں من جست کو، آئی ءَ گو من نہ، بازیں کماشاں من جست کو، آئی ءَ گو من اے الف بے ءَ نزاناں۔ بلے ایشی ءَ چہ ساری یک سفرنامہ لکھگ بوتا، آ مردمانی دیما نہ گوستا، وہد ءِ دنز ءُ مجاں گار بوتا۔ مطلب ایشی پازل ءِ زیارت۔ اے اپریل 1957 ءَ لکھگ بوتا کہ واجہ صبا ءِ انڈکس ہم نیستا کہ ما وتی ریسرچ ءِ دوران ءَ منی اتکگا۔ تو ما گوشت کنگا کہ اے عبداللہ جان جمالدینی ءَ لکھتا، بلوچی زبان ءِ اولی سفرنامہ ہمے گوشگ بیتیں کہ اپریل 1957 ءَ ماہتاک بلوچی ءَ چاپ بوتا، ہمدا چہ بلوچی زبان ءِ سفرنامہ نبشت بندات بیتیں۔ تو پدا دیمترا روگ ءَ الف بی ءِ کیتیں۔ پدا ما کہ دیمترا رواں، دگہ یک سفرنامہ کہ بغداد ءِ زیارت گوشگ بیتیں، ناکو ولی داد ءِ سفر انت کہ آ بلوچی اولی درملکی سفرنامہ انت۔ پدا ہیر محمد ندوی ءِ سبی ءِ سفرنامہ انت، قاضی عبدالرحیم صابر ءِ پنجگور ءُ اے ہندانی سفرنامہ انت ءُ دگہ بازیں سفرنامہ ہاں کہ اے گوں وہد وہد ءِ سرا لکھگ بوتگ انت، بلے ما گوشت کناں اے چوش کہ بنداتی وہد بوتا، وہد وہد ءِ سرا، سال سال ءِ سرا، دو دو سال ءِ سرا، سے سے سال ءِ سرا بلوچی زبان ءَ یک یک سفرنامہ چاپ بوتگ، کتابی رنگ ءَ اے سفرنامہ نہ بوتگ انت۔ ایشانی بندات ما گوشاں کہ سستیں رنگے ءَ یک کسانیں رنگے ءَ نبشتہ کنگ بوتگ۔ پرچا سفرنامہ گوں ردانک ءَ بندوک انت۔ ءُ سفرنامہ ہما جاگہ کہ علم بی، زانت بی، یا مخلوق گرداں، تر ءُ گرد کناں، سفرنامہ ءِ ارزشت ءَ سرپد باں، نبشتہ کناں۔ بلوچ چوش کہ نبشتہ کنوک ہم دستانی سرا حساب بوتگاں، بنداتی وہداں 20، 30، 40، 50 مردمے بوتگاں، تو پمشکا ہمک مردم کہ سرپد بوتا، ڈنی جاہے ءَ شتگاں، تو آہاں جہد کرتا کہ ما سفرنامہ بہ لکھاں، بلے ما گوشت کناں کہ آ وڑیں آشوبی رنگے ءَ بلوچی سفرنامہ ءِ بندات نہ بوتا۔ انو تقریباً تئی پٹ ءُ لوٹ ءِ سر مطابق بلوچی ءِ تہا چنچو سفرنامگ نبشتہ کنگ بوتا اور آیا ہمے سفرنامگ کہ نبشتہ کنگ بوتگاں، اے ازمی حساب ءَ سفرنامہ گوشگ باں؟ ما کتابانی گپ بجناں یا سفرنامہ ہما کہ تاک ءُ مہتاکاں چاپ بوتگاں، تئی سوال کجام نیمگ ءَ؟ کتابانی گپ ءَ ما۔ یکے و ایش یک پٹ ءُ لوٹے تو اے کرتگ کہ او سک باز اتاں کہ تو ہمے جم کرتگ اتاں کہ ہمے اے دگرانی کہ ماہتاک بلوچی ءَ یا کہ فلان جاگہ ءَ ہر رسالہ یا تاک ءُ ماہتاک چاپ بوتگ اتاں۔ اے یک جوانیں کارے، یک مزنیں کارے کہ ایشر اے چدو پیش کسے ءَ پٹ ءُ لوٹ کرتہ بلوچی لبزانک ءِ تہا سفرنامگ ءِ سرا ترا چہ ساری کار کرتہ اے بابت ءَ؟ منی دیما چوشیں چیزے نہ گوستہ، او ما واجہ اے آر داد ءِ منتواراں کہ ہمائی ءِ سکین ءَ پد ما اے پڑا اتکگ اتاں، آئی ءَ منا گوشتگ ات کہ اے پڑا کار نہ بوتہ، تو اے پڑا کار بکن۔ چوش کہ منی بنداتی کار ءَ من گوشیں آ سائنٹیفک انداز ءَ نہ ءَ کہ منا آ وڑا کار کنگی ءَ۔ بلے نوں چوش کہ آ دو کتاب اتاں، یکے ملکی سفرنامہ، یک درملکی سفرنامہ، آئی ءَ پد کہ من وتی تھیسز ءِ سرا کار کنگ ءَ اتاں تو منا سک باز سفرنامہ دیما ات۔ من ایشاناں کمپوز کو، تقریباً 800 پیج ءَ شتاں کہ بلوچی ءِ اولی سفرنامہ تو شاں گوشت کنے، دومی، دو ہما بنداتی وہدے کہ سفرنامہ بوتگاں، درہا اے کتاب ءِ توکا ہوار آں کہ تنی وہدی اے کتاب چاپ نہ بوتا۔ تو من ایشرا ہم دو بہر ءِ توکا بہر کرتا، یکے ملکی سفرنامہ ءِ، یکے درملکی سفرنامہ ءِ کہ انشاءاللہ اگاں مزن ارواح نہ دروہیت تو دیمترا ہم کتابی رنگا کایاں۔ بلے بلوچی اگاں ما کتابی رنگا تو سفرنامہ ءَ گوشت کنگا ءَ کہ بلوچی ءِ اولی سفرنامہ کہ لکھگ بوتا منیر احمد بادینی ءِ آگہیں چمانی واب انت کہ 1996 ءَ بلوچی اکیڈمی ءَ چاپ کرتا۔ ما گوشت کناں کہ اولی سفرنامہ کہ اپریل 57 ءَ لکھگ بوتا، آئی ءَ بازیں سالاں پد، یعنی کہ 1996 ءَ پد نوں بلوچی زبان ءَ یک سفرنامہ ءِ کتابے چاپ بیت کہ منیر احمد بادینی ءِ سفرنامہانی کتاب انت۔ و آئی ءَ پد دگہ تو گوشت کنگا ئے کہ 10، 12 سال ءَ بعد نوں دومی سفرنامہانی کتاب کہ ناکو عصا ءِ کتاب گوشگ بیتیں، وہدے کہ ما سر گپتیں 2010 ءَ چاپ بوتا۔ ایشی ءَ پد پدا بلوچی زبان ءَ تو گوشت کنگا ئے کہ کم اوشت ءِ آماچ بیتیں، 2011 ءَ منیر احمد بادینی ءِ بوسٹن ءِ آزمانک چاپ بیتیں۔ آئی ءَ پد بلوچی زبان ءِ سفرنامہانی کتاب نہ بیت، 2015 ءَ منی دو کتاب، ہمے رد ءُ بندی کتاب چاپ باں، دردانی سفر گران ءِ اولی دومی بہر۔ 2016 ءَ ما گوشت کنگ ءَ آں کہ مریم سلیمان ءِ امریکہ ءِ سفرنامہ نوکیں روحانی شوہاز آ چاپ بیتیں۔ پدا واجہ گنی پرواز ءِ سفرنامہ وابانی دوار چاپ بیتیں۔ 2017 ءَ منی وتی جند ءِ نبشتہ کرتگیں سفرنامہ چمانی سیمسر چاپ بیتیں۔ ہنوں نوکیں دور ءِ توکا ہم دو سفرنامہ ءِ کتاب چاپ بوتا کہ آئی توکا یکے واجہ رفیق چاکر ءِ کتاب انت کہ آئی ءَ وتی سفرنامہ ءِ رنگ ءَ چاپ کرتا، دومی اسحاق رحیم ءِ دیستگیں دیار کہ گوشگ بیتیں، آ کتابی رنگ ءَ چاپ بوتا۔ دومی تئی سوال ایش کہ اے سفرنامہ ءِ ازم ءَ پورا کناں یا نہ؟ مطلب سفرنامہ ءِ ہما لوٹ آں، اے سفرنامہ ءِ ازمی حوالہ ءَ شر۔ تو بنداتی وہد ءَ ما بچاراں بازیں چیز سفرنامہ ءِ نام ءَ لکھگ بوتا کہ آ سفرنامہ ءِ ازمی حوالہ ءَ لوٹاں پورا نہ کناں۔ مطلب من ترا گوشیں کہ بازیں مردماں صرف سرگوست ءَ را سفرنامہ گوشتا، صرف وت کہ جاگہ یک علاقہ ءَ شتگاں وتی سرا ہر چیز گوشتا، ایشرا آیاں سفرنامہ ءِ رنگ داتا۔ من پیسرا گوشتگ کہ سفرنامہ و سرگوست وت ما وتا نزیک ءَ۔ مطلب من ترا نمیران عنایت اللہ قومی یک مثالے دئیں، اے مکران ءِ سفرنامہ نبشتہ کرتا، آ وتی گسا نشتا لکھتگے کہ اے مکران ءَ ادا چے چے بیتیں، گوادر ءَ اے وڑ بیتیں، ادے موسم چوشیں، پنجگور ءَ اے وڑ بیتیں، ادے موسم چوشیں، پلان جاگہ ءَ اے وڑ بیتیں، ادے موسم چوشیں، بلکہ آ وت نہ شتا۔ سفرنامہ ءِ واسطہ المی ایں کہ تو وت ہما جاہاں بروئے، ہما جاہاں گوں وتی چماں بگندئے و پدا آہانی گندگ ءَ پاد تئی جند ءِ احساس، مارشت، فیلنگ چے باں، آہانا لبزانی توکا تو بیان بکنئے۔ مطلب ناکو ولی داد ءِ سفرنامہ ہم انچو کہ بلوچی ءِ اولی عراق ءِ یک شپے سفرنامہ گوشگ بیتیں، ازمی حوالہ ءَ تو بچارئے آ صرف روت عراق، عراق بلائیں جاگہ یک پیجے توکا وتی سفرنامہ ءَ لکھی، صرف یک جاگہ یک واقعہ یے بیان کن کہ شپا ما ڈسکو کلب یے شتاں، اودا اے وڑ ناچ بوگا، اے وڑ سوت بوگا، بس ہلاس، نہ وتی فیلنگ آئیگا، نہ اودے چاگرد ءِ بابت ءَ۔ ہمے گپ ءَ کہ تو گوشگ ءَ ات، آیا یک سفرنامگ ہما کہ نبشتہ کنگ ءَ آ سماج ءِ، چاگرد ءِ یا کہ مذہب ءِ چنچو پابندیانی آماچ ایں؟ فرض کن آ چنچو بازیں چیز ہستاں کہ آ گوشتش نہ کن، ہما مجبوری آئی سر ہستاں یا چنچو حد ءَ تک پابند ایں کہ بچار، آ سفرنامہ ءَ کہ من وہدی چاراں، سفرنامہ نن فکشن ءِ یک تہرے کہ در کسہی لبزانک ءِ تہرے، در کسہی لبزانک ءَ را ما گوشت کنگ ءَ کہ گوں راستی ءَ سیادی است۔ آ فکشن نہ کہ اودا تو امیج، خیال ءَ وتی کارے و خیال ءِ زور ءَ چیزاں لکھگ ءَ ئے۔ اور سفرنامہ نبشتہ کنگ ءِ وہد ءَ ترا یک سفرنامہ نویسی بوگی ایں، بلکہ نہ کہ ترا یک کٹریں مسلمانی بوگی ایں، نہ کہ ترا یک کٹریں قوم پرستی بوگی ایں، و نہ کہ تو چہ وتی نیمگ ءَ یک چیزے را شر یا خراب گوشت کنے کہ آ چیز ترا دوست بی یا دوست نہ بی، بلکہ تو ہرچی کہ گوں حقیقت ءَ گندئے یا ہر چیز کہ تو مارے، ترا ہما چیز ہما رنگ ءَ آرگ و مخلوقانی دیما آرگی آں۔ چو نہ کہ یک چیزے ترا دوست نہ بیتیں، یا کہ تو اگاں امریکہ ءَ رئے، یورپ ءَ دگہ جاگہے روئے، اودے چاگرد سوسائٹی ترا دوست نہ بیت، تو آرا خراب بگوشئے، اے وڑ نہ انت۔ بلکہ ترا ہما چیز تو گندگا ئے، ہمارا مردمانی دیما بیار، چہ وتی نیمگا تو آرا شر و خراب گوشت نہ کنے۔ بازیں چیز ہستیں کہ مئے نیمگا شر یا دگہ جاگہ خراب گوشگ باں، یا دگہ جاگہ خراب و مئے نیمگا شر بنت۔ ہر جاگہ ءِ سوسائٹی ءِ چاگرد ءِ وتی رہبند انت۔ ترا آ جاگہ ءِ چاگرد کہ بیان کنگی انت، تک تئی مردم آ جاگہ ءِ بابت ءَ سرپد بہ باں، آ جاگہ ءِ بابت ءَ بزان انت۔ پمیشکا ترا گوں راستی ءَ ہر چیز کہ تو گندئے، ترا گوں راستی ءَ آ چیز بیان کنگی انت۔ و ایشی ءِ توکا نہ ترا متعصب بوگی انت، نہ کہ ترا وتا تعصب ءِ عینک وتی چماں چہ دور کنگی انت۔ و ترا دگہ ہم چوشیں چیزے کنگی نہ انت کہ آ سفرنامہ ءِ ازمی حوالہ ءَ ہراب بکنت۔ تو ہرچی گندئے مارئے، باید ہما رنگ ءَ آ چیزاں دیما بیار۔ انی ڈیجیٹل زمانگ ءَ تو چوش ئے کہ نوکیں زمانگ کہ اتہ یوٹیوبرانی دور ایں، ہر یکے روچ جاگہے ءَ اوورآل چیزے کنگ ءَ، فرض کن بلاگ جوڑ کناں۔ مئے باز استاں سنگتاں، فرض کن چراگے زیاں ادا یک پوائنٹ ءِ سرا رہیاں، یک شریں جاگہے ءَ رہیاں، سینے ءِ سرا رہیاں، ملک ءَ رہیاں، بلے 20 20 منٹ ءِ سرا۔ ایشی نبشتہی رنگانی سرا چنچو اثر دور داتا؟ اور ہنو چون چک مردم پرچہ کم نبشتہ کنگا یاں؟ اے سوال چونیا من ریسرچ کنگا اتوں بھی اے اتکگا کہ بھئی سائنس و ٹیکنالوجی ءِ دور ءِ توکا سفرنامہ لکھگ ءِ نبشتہ کنگ ءِ ضرورت چی انت؟ بلے پدا مستریں سوال کیت انت کہ سفرنامہ، سفر وہدے کہ نامہ تو لکھے، اودا انسان ءِ فیلنگ، مارشت، احساسات ہوار انت و آ چیزاں بیان کنت انت۔ کیمرہ انسان ءِ فیلنگ، مارشت، احساسات آ رنگ ءَ بیان کرت نہ کن کہ انسان ءَ را بیان کنگی انت۔ ہمے وڑ لٹریچر ءِ سرا بھی سوال اتکگ کہ سائنس و ٹیکنالوجی اتکا لٹریچر ءِ سرا اثر کیت، بلے سائنس و ٹیکنالوجی انسان ءِ فیلنگ، مارشت، احساساتاں بیان کرت و نہ کن، نہ، آ صرف ہمے چیزاں ترا پیش داری۔ پمیشکا اے مرچیں دورا سائنس و ٹیکنالوجی بوگ ءَ ابید ہم سفرنامہ ءِ وتی ارزشت وتی ہما جاگہ انت، پرچا کہ سفرنامہ نویس کہ وہدے کہ چیزے گندیت، آ وتی گوں احساساتاں، گوں وتی مارشتاں، گوں وتی فیلنگ ءَ چیزا بیان کن۔ کیمرہ ءِ چما چہ انسان ءِ فیلنگ، مارشت، احساسات بیان بوت نہ کناں۔ تو صرف فوٹو کنے، سفرنامہ نویس اے نہ کہ صرف لبز بلکھی مردمانی دیما بیاری، بلکیں آ ما گوشت کنیں کہ وتی احساساتاں زندگیں عکس جوڑ بکن کہ مردم وانگ ءِ وقتا آ چیزاں گوں وتی چماں بگندیت۔ انچوش کہ سفرنامہ نگار ءَ کہ وت چیزاں دیستا، و ہمے وڑا وتی مارشتاں ہوار بکن کہ وانوک ءِ دیما زندگیں عکس جوڑ بہ بیت۔ پمشکا کیمرہ یا بلاگر منی وتی خیال ءَ یا منی ریسرچ کہ بوتا، آئی ءِ توکا سفرنامہ ءِ سرا اثر دات نہ کن کہ اودا انسان ءِ مارشت ہوار نہ انت۔ جی، تو حالا پیسر گپ ءَ ات کہ سفرنامہ ءَ من ترا ایشرا کم پدا جست کنگ ءَ کم بگیشینی کہ روایتی سفرنامہ تو گوشگ ءَ ات کہ جتا جتا جتائیں تہراں، روایتی سفرنامہ اور لبزانکی سفرنامہ ءِ تہا فرق چی آں؟ مطلب روایتی سفرنامہ ایش انت کہ تو وہدے کہ یک ہندے ءَ یک جاہے ءَ روئے، اودا تو آئی درستیں چیزانی بابت ءَ فوکس کنگ ءَ ئے، آئی ءِ ورگ ءِ بابت ءَ بھی تو فوکس کنگ ءَ ئے، آئی ءِ موسم ءِ بابت ءَ بھی تو نبشتہ کرت کنگ ءَ ئے، اودا آہانی تب ءِ بابت ءَ تو نبشتہ کنگ ءَ ئے، آ چے وڑ صفائی کناں، آ چے وڑ وسپاں یا چے وڑ پاد کاہاں، تو اے سرجمیں چیزاں یک روایتی رنگے ءَ بیان کن ئے، وتی سفرنامہ ءِ توکا کارے کہ گیشتر سفرنامہ ما واناں آ روایتی رنگ ءَ نبشتہ کنگ بوگ ءَ انت۔ و لبزانکی سفرنامہ ایش بیتیں کہ یک مردمے وہدے یک لبزانکی مول و مرادے ءِ ہاترا دگہ جاگہے ءَ روتیں، دگہ شہرے ءَ روتیں، تو اود ءِ لبزانکی تب ءِ چست و ایرانی بابت ءَ نبشتہ کن، اود ءِ کتاب وانی ءِ سرا نبشتہ کن، اودا ہما ندکارانی زندانی بابت ءَ نبشتہ کن کہ اود ءِ ندکار چے وڑاں، آیانی فکر چی ایں، آیانی سوچ چی ایں، اودا نوکیں چیز چی نبشتہ کنگ بوگ ءَ آیاں۔ اودا آ لٹریچر یا لبزانک ءَ چے وڑا چی ءَ سرپد باں۔ ما گوشت کنگ ءَ آں کہ لبزانکی سفرنامہ ءِ توکا آ صرف لبزانک ءَ فوکس کنت، اودا لبزانکی چست و ایرانی بابت ءَ نبشتہ کن، و روایتی سفرنامہ ءِ توکا ہوار تواریں رنگے ءَ درستیں چیز اودا بیان کنگ بنتیں کہ آ سفرنامہ نویس اودا بازیں آئی موسم ءَ مطلب ساری ءَ گوں آیانی مذہبی تب ءِ سرا لکھت کن، آہانی سیاسی تب ءِ سرا لکھت کن، آہانی کلیکٹیو یا تو اجتماعی بازیں چیز نبشتہ کرت کن تو دیما آرت کن۔ و لبزانکی سفرنامہ ءِ توکا گیشتر کہ تو ہما مقصد کہ لبزانک ءِ ہاترا اودا روئے، تو اودا لبزانک ءَ فوکس کنے۔ مطلب منیر احمد بادینی ءِ آگہیں چمانی واب ءِ بوسٹن ءِ آزمانک ءَ تو ما بچاراں، اودا مارا گیشتر لبزانکی رنگ و دروشم گندگ ءَ کیت کہ منیر احمد بادینی جہد کن کہ اودا گیشتر لبزانکی چست و ایرانی سرا، لبزانکی مردمانی سرا و لبزانک ءِ دگہ چست و ایرانی سرا نبشتہ کن۔ پمشکا لبزانکی سفرنامہ ءِ توکا اگاں ما بچاراں، اودا لبزانکی چست و ایرانی سرا نبشتہ کنگ بیت۔ جی، سلامت بات ئے واجہ مجاہد بلوچ، منتوار کہ تو مروچی آہتے دیوان ءِ وہد پاس ہمدا آسر بئیگ ءَ، ما تئی منت ءَ گراں کہ شما آہتے مئے دیوان ءَ مروچی۔ سلامت بات۔ شرفمنداں، انچو کہ شما اشکنگ ءَ ات ءُ چارگ ءَ ات، واجہ مجاہد بلوچ سفرنامگ ءِ گوست ءِ سرا یا مرچیگیں دور ءِ بابت ءَ اور ہما کتاب کہ نبشتہ کنگ بوتگ اتاں اور سفرنامہ چے رنگ ءَ نبشتہ بی، آئی تکنیک اور ازمی رنگ چی آں، شمارا سرپدی دئیگ ءَ۔ گوں ہمے دانک ءَ مروچیگیں وہد پاس آسر بیتاں کہ دیمے مراگش ءَ زندمان شمئے وش بات۔